السلام علیکم سنگتک جوڑ جوڑ پینت تیننت حالوالے نما خدمت ٹینند آٹ دے رگو ترنگے نم تو ملن کے نم تو ننا محبت ارے نم بھی نن تو محبت بو ننا چینل سبسکرائب کبو اسکا چونکو مارکو سکا یعنی یک تھنے اسکا بیرانت بلت اسکا باول مدانا خسخسسو دانا خراس اسٹ اسکا ال بلنا تو سر داف سے خوافے کے درے کے جنگل ٹھے سکا خنٹ از دے سوا پار سن دلال بس خناتن یرا چونکو مارکو سے خراس خوافے پے مارکو خراس ناو پے ہو پے خراس فتنے بہائی پے ارے تو کنا خراس بہرا دے پے مونا کاری بیٹ کین اس قیمت پے 20 پے یار پلو قیمت اس کین تو مٹھکن تو کر گڑاس یا انتخاق گڑاس تے ونے پے 5 روپے دا سایت کنے دعا لے یعنی 5 خولو نہ لابا ہلوٹ 5 ساری لابا ہلوٹ 5 واللہ خولو نہ لابا پے ٹھیک ہے خراس کنا کشا 5 سے بولی تو نہیں تے کرے کہ یعنی کنا ٹیم میاد پورا مس کنے ہتر سر کے سگے ہتوے سی گڑا بسٹ گڑا حال نے دے چانت مر تاورا چونکو چھنا سیدھا ہی کہ یار ٹھیک ہے تس 5 روپے خراس تے حفظ اللہ خراس پہ اللہ نا اخنٹ بس راٹی تو بلے بلہ کے کھانا تو پائے با خراج نہیں رہت پہ خراس بہا کیٹ پہ اخذ تیسو سمکے ذرا تو پیسہ پائے 20 تو 30 تو 5 ہلکو 5 خولما چو 5 ساری یا 5 واللہ خولما بلہ ہو رہا تھا چھڑے خلیف تو دشو ملے کا خراس کنا رہیں گے خوافو کو مجبور مسافے اللہ تھا آخر نیٹ دا ہن مس خوافسا آخر نیٹ تینا نہ مال تو آخر ٹیم تو بس خولو لاب بھی مس بٹی مس ہو رہا دا عام بلف بلائی پائے کنا کرے دا پیسہ تے ہتا ویزا سانا رندر پائے او بے وقت نی انچا ستا ارانگا ناساس دیر سے پینیتا نکو میں نزاتے ہر رفتہ ویس ہندو نی انچا اس خراس پائے بس داکا خنار تک کی دانگی ہنا یہ ہمو ہنو پٹی ہوتا اللہ بلنا خراس تے رائی مسلمان ہنا قصتی جنگلاتی مشتی پٹی سا آخر علاقہ تے پٹی سا بس اس علاقہ سے خاناتا یار خراس کا تفو کی امبلی بھی خانار رست کرے کہ امبل تولو امبل رست کب پکتا ہے جنگل سے انال کوئیس بس ناڑے خنٹ الحرفیان تے دیر سے سمر اس پایان بس نوٹ ہری بسے اٹھن چریں گے سا علاقہ تے تین کے خیرات میرات حلی امبل تے نہیں چکے کرے حوالہ مس کے امبل لٹھس جوان سرغٹ یس ٹیل وارتی تے پہلا پیسہ تے انتے تے کاریگر دی نہیں باو نہیں دا خراس ہل کچھ پاتا ونی کھٹی امبل جوان بیٹی پے اللہ خلے نے یہ کا دنیا تے ہو کے ہف بڑس خط تے نہ پیسہ تے نے ہف کلی ان کنے ہلی ہنا آخر دادی کٹیا بیٹی چاہے بشمن کپ پک ہنا خلق بڑس پائے اور داسد اسی مٹھائی دیوا انیرا مٹھا کیر ہترستا ہتویس داکا بھی حال نے خراب مرو آخر بڑ کرے اللہ بس ماں کے وے گنا بس باو تمانے ابا نہیں ان مس پائے نہ مردا مونا خراب نہ خواجہ بس نے کنے کٹیا نے بیٹی نے دنیا ان بڑس خلق ہے نا پائے اراڑے خانون تو نہیں پائے بھائی یہ جنگل سے خانار تو نم خانو پھیرے تو داس اب درے نہیں پائے نے اسی مٹھائی دیوا کنیرا مٹھا کرے دا بھالو برو مڑوف جیسا کنیان مر مفبو کنا رہا مبو آخر نے ٹھانا کائن کرے اللے دا حیث بڑے اناڑ کشا بلہ خنا خوشمس پائے دا آخر کا بلہ ہرا دی دا آسی مٹھا سے سنٹ ہرا مٹھا کنا ہریر بلہ پائے دا ایٹا پاری بیس دا بڑا سے سنس پائے تے حد تم چاہنا حال تمرو آخر نے ٹھالو حالان وری بھی ٹیم آگ بھائی رکارا ساری نا ٹیم مس آخر لاب گو بٹ بٹی مس اور آفق بلائی پائے خراس تینا اور سیکھاو اور رائی مزدا سا سوچ خلق تین تو یار داسا امر ہنوٹ ہندن تو کنے بھی لفظ جوڑیا تینے فقیر سلنو کو کہے شرک نا پاٹ پری بننا پھر غا کھنڈی جوڑیا اللہ کھنڈی تینا شاہ کشتی کا کس آئے اللہ کر ساہنا آمیلا کٹی پیشنگا خنار تو ماکتا خیرات خواہ پیشنگار ماک پائے فقیر دان تو دا پائی با فقیر سائٹ پنڈی و کونے و سناسی سے اٹھ دوائی بھی کیو بندہ آتی بھائی ارنانا باو بیمارے بر ہورتا دادے کی چاسب پائے با ہننگا میں نہیں دوائی چونوے بھرے بس ہولا دامونی مکری دوتی تا نوزات ہو رہا پائے ابھی شومک دا ڈھرانی یا خلنگانی دیچا میں دا تو ٹھپی ہے دانا ایرا دوائی فسی تو کاسٹ خوزدارا ملو نمیں ایلو نمیں بلا کلاتا ملو دا ایرا دوائی ہے تو ماکرٹ سرک دافتے آتا وہی دوائی کی تو مستمی کو دے بش مس یہ تینا داخا پیسہ ہلوٹی ہونا بش کرنے کا تو کہنا دوائی مفت وہ در آسٹے کلا تا آسٹے خوزدارا دانگا نمبلی بس حل پائی بڑھوا ایدہ پائے نہیں کہنا پیسہ آتے ہتریس دار نہیں حل تاڑے پائی ماک نہیں دوائی حلیں کی نہیں کٹیا امبلی جوان پائی اللہ خالی نے دنیا آمودے حفی اللہ ان کنے تو اللہ ہنا خلق پد بھی بڑا صافی اللہ ہنا
ای مار چرینگا خزارم بس دا کلاتم بس که باونا حال پای با دا تو مونا خرانا خواجه مسونی کانا مونی مون کاری کٹیا بیٹی که ای کان گنده حال کمس دنیا نی محفی هینا دا اینار کڑا مچی روز ریفینی کلی حفینی دا سپای مرمفو پاری کنی والله بی پاری کی دا انیاس مٹھاس کناری بروٹ دا سا کنیا مرمفیری دا بس تو کنا حال دی چاند مری دا سا تو سن فقیرت بری مران مڈی رگ حقل ہوڑو کی ریلی پسطن ہنتس بری کخر کھی بائلی پسط نوا آنا مری فقیرنا حال تٹی ہندن دانا بس بری بھی ایلو فصلنا ٹیم بس لاب مس گوبر مس بلے پیدا سا بلی دعا کس کنی آخر کو مٹھا کناری ہی کاوک بلہ بھی خوشی دا بڑ بڑا ہاتر پائے وہ بے بخت دا سر نیکی بھاز مسو دومک خانیر خالیر ری آخر وہ دے مالک اس مرو دا درو آئے تو رگو دنیا بڑھ کس بھائی کناریت وامی تینا وامی حلو ٹلو پڑتا رائی مز دا سا سوچ خلق تین تو تینا اس تٹی صلاح کرے یر دا سا ہنن تو کنے ایلو پس دا سا طریقہ سا بس ہنن ورنل مارکوس خنا پائے 5 روپے تیونے او کھنڈولا سلی توار کا پا مونا خرانا خواجہ ایوٹ اور او بنگور گڑا او پیشنگار تو نے الوفز نے رسنگار نے خرچ کرنے کے بچہ چاہیے انہیں 5 روپے تے ونے دا اور ای دا کھنڈولا توار کے وہ ایک کا بیر داڑ یہ کھنڈولا کا ایک آراڑ کا رسنگر 5 روپے ملے کہ وقت نا 5 بھی بلو دا بس رات جب کرے دا سری سکوک توار کرے کہ مونا خرانا خواجہ ایوٹ کنا پیسہ تیرے ماک بھی ہفے لٹھا دے تمار ترندر بڑے سا بس سردا کا گزریں گا مار کو نہ رندر دائیں گا چریں گا اینا پیڑے بڑوانا مت پاڑنے کا پیسہ آتا تیرے اس پہ آتے مار کو کمی بتا اس پہ مار کو تانے لمے مار حال کمبل کوٹیا کسفی پد دنیا تو مچٹو سس کھریا کوٹٹی تینا شاغا دار ردا سا نر سا چک خالصا کے بفس کا رندر ہم بلی کسفی نوٹ ہندن چک خالصا نائبان اچانک بس شیر سے نزیا گردام مس شیر غبر را رکھے راس میں سانا بوان دوتی بیٹے حلق شیر ہنا خفتے ٹی چھکیا توری دانا پیسہ شولنگا دائیں چٹ چٹ مسور پہ دا سا مجبوری دا سا لکھ خلقا پر رکھتے لکھان حیرام ہے اللہ دا ساما کہ ہنو نیٹی خانا ہولی سوارت بری جرن نوا بری ہنات خلیت حمد کی کسفن ہولی سوار کی بس خود تما او دا ایتی خبر او انتسی او امرو بلا سی پینتے خانتا خمپی سے کھورس داڑے وا خفتی تا چھنڈے و روپی زرے کیا دا کہ چک خل کی والا ایتی روپی سے پای جی دا کنی لے وائی تین کہ چھنڈے پای نی ہولی سوار سے پیسے یو بندہ سے پای خدا غائی سوالی پی نہ ہولی سلکڑ کن تو پای بر خفتے دی تور ای تینا تے کلے میڑے اسے روپی شارانا سے لے پر کلے ہفوٹ گوڑا چھنڈے سے آلے نوار تم میرا کلو پر پای نی اصل تسلی میڑا ہل خفتے دی چھکا تورے تو پای جوان تورے سے دمو کی کشے یعنی دا تم آ جوان جوان تینا تے میڑے آئے نا ڈرکتی سوار مسئولیات پای حلقہ استلقا پھر بس پاسنگ جلا کی پھر خلقا ہفے ہونا ہولی رائی مسینا مونا غانا سے بلکی سے چاڑیس پر کہیں خسیہ دیکھ بازارہ آسم نواسا کسی مسل کو سے رندر تا خانا بلی دس دم درنگان چاڑیے نے کنا مونٹی تے خاک نواسے نے کنا بجڑی تے خاک ان کے حفیف تر ٹکر سے کا شنکو چھونا سے پائے ہاؤ جیبا امرو نیکو بندہ استخا چاڑی کٹڑی تن پائے پننے دے رہے پائے پنکانا پرخ لکی چٹے سوار کرے نواسے آخر راہی مس اینا مچی مستی اینا جلا کرے چاڑی ایک ٹھیستار کرے بس خلق ہوتی شت سفیدانا نواسے ناسا بلی پھر آدھا کہ وہ پرخت چٹے تکنا نواسے پرخت چٹے پرخانی چٹے پی نو حفیظ سائندانا نواسے درے ہیرا مستی بادشاہ نا مسڑ پیشنگانی شروع مسڑ کو سے انا روڈا گوازی کے خانات پیدا دا انتی نہیں پیدا زائفے کرا پای گوڑا بیبخ نے پوچھ نے تین پیدا شومی ہمارو بیر فی وچ تم پسیا پای مچ سلی یا ترے پوچھ بیر فی ہوتا ما تم پسے نا بادشاہ نا مسڑ سندن جوان پوچھ مچ دا ہے بیر فی تن پای ہوا دا پیدا سے ہولی حقلی گوڑا پیدا نا پین دے ری پای پین کنا اراڑی چھرو کے خلق ہولی شتاس بس حفیظا مسڑ کو ماسر دا سر روڈا دا پاڈر کی کو اراڑی چھرو کے کرا پوچھا تے اراڑی بادشاہ بن گھر مسڑ گلوں مسوس حل ڈوٹی اللہ خلیل کنے بدنام کئ دان تو پای امبل سے کرا پوچھا تے پنت اراڑی چھرو کے پای اللہ خلیل نے پوچھا تو دائیں بر دا سمسڑ دی آرام بری آخر وہ کا حل درے تے بادشاہ ورا دا درے نا ہمڑی بلے تے نا پای بل دا صدا پد دنیا نے وہ ہولی دا ملکوں نے دا خرا نہ کنا با مس بل خوش مس پای بھی وقت نا تے پدس میں فعلی افتی حال نا ماتی اے دے تو تمہارا سین کتوست ہر سنگ نار بکان باونا ان تھالی ہور ہنار کباب دانن پینسٹ میڑا باوے دا شوم خلق نے کس فینی پد دنیا پہ افیر رندتا
رند کر سا پٹے سا بس اور کعبہ دا اناڑی اسٹ خالقای توری نائبا نے انتے پای دونا دا کنتو حرام خور دون کرے دا پیسہ تی دا میڑیا دون کنے چا ہولی پای دا ننتو بھی کرے خلق خالقای کس بھی رائی مسدا سا مسٹ مس ایرا مارا سرک مسٹم کو ہولی سوار بسو کی بلا اناڑی پٹی کو خستی ہے چٹے کا بوئی پرختا چٹے بلا نے انتے پای دو شو مسکران واسے ہے پہ ہولی سوار دارے بسو کے بادشاہ نے مسئلے رک دامنے ابو اراڑے چھرو کے انتے نے مسئلے پای دون کرا پوچھا رائی مسو آخر پٹے سا دیو ہنا دیر استاد ملاس بینگن بس شامن آخر جنگل سے خنار دانا خلق داسا دم درنگانو داسا ہنن تو خلن کپنا تا دا بس خنا رست کرے ماتے انہیں خنتس ہولی سوارے رست کرے بلے بھی رست کرے بادشاہ نا مسئلے چاہش دا ہنہ کا رندر بس سنو آخر پای حکم کبو کنا خواجہ انت کنے ری افتا اس تھوشنگا کلی کہ بینا صاف تا پای بس داسا ننگ برنج داسا دا وقتا تیار کرک من کنے نے ہناڑے حکم کرے زائی پہ شابہ برنجے بیٹھ کرے ہے ڈاکٹر سے پیک کرے ہندونا دوائی سیتی دا ڈالٹ شاہ بس ہر کا زمبی خلے باٹی کے کرنگ آئی تو نشہ ٹھکائے اس سے پیسہ کے نشہ دوائی سے شاہ ڈالٹی ڈالے تیار کرے شاہ مونا تھا تالے تخا شروع کر کوننگے زمبی خالی سا ہنو کلتا تم سکے بے ہوش اما کرے ننکا شروع کرے ہنا خراستا لڈاتے ہترے سا پنڈو داتا خوش تھا پیا کلی تا ہنو کرے وقت سے سما کرے ماتا نسٹ کے ابو ویری خان ولایت شلواری پھر کر دا باونا خونے ادا ہناڑے کے ہلو جن تکش کرے یہ لوتا سما کرے کی تینا مونے مونکن شلوار پھر رے ادا ہناڑے کے او بھی نہ رہا ہولی سا جوانو ہولی ہلکون کرا داڑے بلو کا پتا کے سما کرے جوانو نواستا سے کہ بس شلواری پھر کر کڈڑی تو آخر بادشاہ نے بس کل آنگوٹ جوانو اراڑے شروع کر رنگنا رندر بس پوچھا سے کہ شلواری پھر کر بادشاہ نے مسر کش کر دا نرسا دا کا دا بلے ہم پہ پین جنگل سے ٹی اوفتی میڑا اس تو اوفتا کچاری ٹی سنا نوا کچاری ٹی سلام